رب ذل جلال تو وزار کر چہرے خود تخت چک سا چہرے نیمش پاؤ سوال وکا چہا گا تاتا چو شاید در کئی کا نا خو مجھا خود ٹوٹل زین بدل سلائل ٹوٹل سوداگیری زین جو سلائل کسبین جیر آئی دا غصبہ تیز دکنائل کمور دا غصبہ کوئی کپلار دا کتر دا کنک دا غصبہ شریف زکر چر پیدا سنی دا غیر غلامی چیو سر پیدا سنی دا غیر غلامی چیو حاضری نو دے غلامی نا روزو نن پیرو ملاک دے غلامی چی دا آگا زلالت چی دا زہرانی چی دے جلسے چی استاد چی شاید آسے نارواش کاری چی دلتا یو پیر نچی انرژی یا یو ملا دلتا نچی انرژی چی دے حضور ناتو نا صفتو نا و نارے یو جذبے او دے خان حوالین پترخ چی چینی او بیاوائی چی سے پیر یو آگا میں مورد دا مارے افسوس تے پتا پیری باندی او پتا موردی باندی ہے بیل مازا پیر بیل مازا دا موردی بیل مازا دا پیری موردی دیتا ہے دا پیری موردی سلا پیری موردی خواب علم اقبال او بولان روم کرد اخبر منچ سرا علم اقبال فرمائی عزت مندو تحریک لبیت مجھا چھے کم شبانی مجھا ناز دا آداد چھے مجھا ختم نبوت پارا بین لسم صدی چھے خدا پاک مجھا تدا توفیق را کرا ہے دا دائے مہربانی باندے کرا چھے مجھا جیلو تدلیو مجھا حد کڑیا چھولی دی لاستا چیرے تصور چاہ کولا ہے ملا ملا خوبے ٹول عمر وظیفی اپنی پل آزمان پیر بٹول عمر شکرانے اخلی اندخو لاسو تا مجھتا کڑیا چھے دلی اور مجھا پہ خوشا لئے بیا جیلو نہ حوالا دونا مجھا مشروائی کہ مجھا جیلو خوڑے تحریک لبیک پارا کہ مجھا حوالا دو خوڑے تحریک لبیک پارا کہ مجھا ایف آئی آرو خوڑے تحریک لبیک پارا اور کنن مجھا مور ویو آپ تحریک لبیک پارا ویو لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ سلطان نور الدین زنگی رحمت اللہ علیہ تیرسلہ دے ہو عظیم انسان و بادشاہ و مسلمان حضور علیہ السلام قبر مبارک تتوہ عیسائیان ور لگیا ہو غار ور کولا ہے یو بدی ارادے باندے راغلی ہو حضور علیہ السلام سلطان نور الدین زنگی تا خوب چوار اللہ ور طویہ فرمائے چرائے سا اور مدینہ منورے چداد وکسان دی شکلو نے ورشکارک رل حضور علیہ السلام دا ونچا دا ماں تا تکلیف پہ ارادے سر راغلی دی لہذا وین چپانسی ہے کمڑے کا آرال ہے اور اگر انہی انہی لہو سرکوزی اکرل اگر نباب سلطان نور الدین زنگی سرد فوج دا سے اور مدینہ منورے چھ جو لئی نیولے با ورش کے بے ولے اور شورے دائے چھ یا رسول اللہ دا تولے دنیا چھ دے زخوش کردے چارے تا سبحان اللہ دورا مسلمانانو پرزے کے مخبان دے دورا پادشارو یا رسول اللہ زخو بدا شکریہ تا ولا دانکا چھ دا خدمت پارتا ضرور خوشتلو مجھوال یا رسول اللہ تا کروڑاو احسان دے پا مجھ باندے چھ تا پیل رسم صدی چھ مجھا انتخاب اکڑے مجھ کو پات کرو باندے نم راضی مجھ کو پا جیلو راضی مجھ کو پا حوالا تو راضی تو اوگو شرم دلو توائی جو تو انسانو چھ تاسو ایسے چو سر پا جاک سنے چناسو تاسو چاہ موروا دولال تاسو تا چوک در غلے او شجو تا مویا خوانی دو تاو تاسو تا چوک کورتا ترانی دلے تاسو چاہ دکانی تاسو علمات کرے چھ تاسو پٹ مخان ورسل ناسو دو سالو چھ تاسو تارے سیڈی کا ولا اور پیران داسستا دو سان دلتا چھ پنی ریکس پیابا موٹر سیکل باجے چانے تا تلتا ہو رہا جو چیش پوچ دکو تاسو امود نامونے ور لکر غریبان اول با صفت مدلتا انویسٹیگیشن وال اکثر اپا ناس ہو نامونا پہ وہ لکل دو گا توسان داہا خلق دی چوبا سختی پہ تاسو باندے دو گا تیرہ کردہ دو تیرہ روی اتر باندے پسند رو بچے تاؤں پہ بند سی اور دو گٹی میں پہ پکرو تانے چی جیتا ہی دو بدہ گا کار کبھی چی تاؤں پہ نیسی اور بیابہ دخلاص رو عزت مند مسلمانان چی تاسو نن سر کی نخلاصی ہو جی میں خود ظالم تا چی چورا موقع ہے کیا نور دا ہے ظالم کیش دے چی خود تاسو مشتول بیا کسروار دا سی کشلائے جماعت دا سی غیرت مند جماعت دا سی غیرت مند لیڈر رزوی صاحب گھندے ہو جی دو مبارک سوئے گھندے چی پس 27 سال چی حتمیہ سے جیلے تیر کے سر اٹھٹ نکڑا ہے
تاسو ته پتا ده چې چوره تکلیفونه ورکلی سری دي ګردونه وینه روانه سری دي خو دغه زمري زوی.